أنا نايسرك جنزة تأيو باق قبرلي وا تاي غيرك أبا فغري نايسرك جنزة من تاينا قزاي تمسلي نعاخا توسدم قاقا تاي قبر تاي باق قبر بزي بآخا همي يكو همي عينة هيوتي اكنبر نمتها مستقبرني نمتها كاب قزاي وزالي زاقحت اي يدليني سلام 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 ناي چانالي تخاتتل تخمين أخوم دحنا دخوم أنا سلام عملاخ مسكان ببرنا أخمو سلامكم بزح ترفي وللي كوراتنا چانالي تخاتتلتي مبارخس من چانالي حدسترخونكم لايك سبسكرايب بمبار بيت سوكنو بيت سيد مامبرن بونت لايك نانا زريتكم أو كومنت مومات من برتاخم أي فلاني كوراتي سلتكور لي من برتاع يغني اللي كوراتي هاي اللي نالخو لو ما عند لما داليك سحزنا مسئنا أننا مالتي كوراتي نهلهم ما عندي في اللي لبلو يو حد جزي وناوي وات جع مالت مدنقاز للينا أليكسني ليلي القارة لما عندي بزقات أريدو ناس أنا تملكات تكوين وقاس خامي هاملج أنا غني كنقرأكم أي خلي مالتي بيتسا ياونا لما عندي إزتري وأو حقزا تقلالا ناتهم هاملي خونا كلكم كاو ليوا وخامل تجازا كاو تككلين عدقا خاملي جوزو اتني بعلوانا دمان بوليس خامل محلالفة بولاوس خامل الشلو وبلاوس خامل متصلي ويتناقروا مالتي كوراتينا خمي لتحزن لتجبطن يعسنا بونت بتعميات داناقصنا أحزنات النون سحقاون مالتي لهم ما عند كوراتي بتشاجن حد جزيتا أخذت ماركاوزي نت بق أول ساعات سي تفوتي سبت عمي خبط بزاقات عمي بقى يوسدني صورني كلاتو الله خامي هاملولت كنقرأكم ما يخلي مالتي مكنياتهم بتاقح يوسدوا بقى دوريو زخاكاو جزاي دوريو نايسركي أقحى نايسركي أقحت منهم نايه خوني نايسرك نايسوي يا أولادو مالت نايسر جنزب نايسوي زناي نايخوني نمنتاي تجازلي أنا سي نعاخ كدست لك كلاتلو أنا نمنتاي تاي نايسرك ستا إلي دستني عفرنا شي ليدك سأم مدري كوف ليبل يا أولادو مالتي كوراتينا بونت لكم أنا قرم يابلني قرم مالتي الناس خاتو وسدوم كاس أنا تأجبر نايتي شجري ولنا أنا يسود نموزي أزيكم كلاتلو إنه أنا تأجبر وقحة سخات أسير كاس أنا همي يكون تأجبر نبي خادي أولادتو مالتي كوراتي وش بونت بتعمي تحزنك بزقات أمي مالتينا أنا همي جبر تجبر سخات وسدوم قبل كتبكي تلا خامي هم ندنقص خوك نقرأكم أي خالي مالتينا بزقات أمي يا وكلاتنا نمهارو لنقري ولغوني يكون موبايل تولكم ساعات تولكم ما نيوم نقر كاو ناصر قبر كاش الشوطو نو يوم مالتي خالق عاوية حال هنا مالتينا بزقات أمي أنا الفلط أنا قارواكو عنسي أنا قاروا بيتسا هذا مالتي ساعات جزو مالتي ساعات جزو كاو سعود حزي المزاخو إنا خزي قرشي سنانا كشوطو منامنولو شيطلو مالتينا سون جزو جن الساعات لك نايسرق ساعات ينورو بتشعو مالتينا يعول ساعتي خوني أنا بيتسو ياو ساعات وديام كيدون ياو يدو أسرو يجزاله تتحزو يلكم مالتي إنه جزئية هلا بمنتاي دعم مالت فاكتورا يلا مسكر يلا من يلس بتعم يخبدنا تأكلكم دلي ساعتكم كو أنا جزئية نورا اكولو ياو 7 ساعات لا سلالي أجاننا ساعات تقبلوا سلال خديدا موديامنا حقنا عنا يتلولو زي وانجل ينورو مالتي كوراتي إنه حزونا يلوم عنتون زوق حجزة همزيتت بق بنا بنورمال هوتن غدا وانجلي بزح عماوت لأسريون مالتي الناس سرقنيهم بق ازرمها جزئية كل تلالا كاب جزاي تسرقوا إلى الممكنات تسرقوا نام مشت أقارو كاب مشت أنجده أليكس الجزء لنا
همزة عينت نجار بونت كبديو مالتي كبد بحقوني حتى يقطعوني مالتي بيتسمنا ማንኛውም ነገር እዚህ ዘይኾነስ ዋላ ንእሽተን ነገር ሃምትሉ ለኩም ሞባይላት ናሰረቁ ናዘሩ ልሸጡ ነው ቤተሰብ ሰዓት ምናምን ሃምዚ ናሰረቁ ናዘሩ ልሸጡ ነው ብዙሕ ነገር ማለቴና ከሃምዞም ነገራት ንቁጠብ ከሃምዞም ነገራት ንጥንቀቅ ብጣዕሚ የድልዩ ማለት እዩ እና ለማዕንቲ ያው أنا نأخ كدست ولا يزخل جورا نمنتاي تخوري نمنتاي كلا كلسي وأرد استاي ترفنا ناخن ولادين كدستي قالك لا أنا مدساتي ترفن تاي جورا اللي مدسات نايم ما تي أحد بنايم ما تي نورا تاي لك دست مترفني تاي جيركا يا ولاد توم علتنا بتشاجن يا نعاخك وسد اللي تا أحد كن يوصلوا كتلتلا بتعمي أحزنات النمالتي بيتسب نقرأكم أي خلي هم لحزنات النمالتي اللي يجيني كنجو إننا بيتسب بتفتي وسا أي تفتون مالتي بنفتي وسا أي نفتن بحقي مالتي كوراتي بحقي كبيدي بق سخت أسرهم كاس أنا تايقبر هامي قورك نبر بزي باخا يا ولادتو مالتينا تسبب أو تنقوني لك تحسوت لك إن بحق إكزاير أملاك فورم يوزحلو مالتي كان مشتي قورلو لو ما أنتي نايلو ما أنتي نوعات لما يو برانكس للهنا منهم كبرايك قليل لي مالتي حنا خفدي ياكلك الدلي مالتي إنها بيتساب كوراتي ያው ግን ትፎት የሰው ለሆነ አብ ለሆነ እንትናቲው አብ ለሆነ ፈተናቲው همزኮ ኮይነ በቃ ታይገብር ክለካተለስ ለአን ለይሆን ቶሎ ሰዓቱ ነው ማለት ነው ለማንኛውም ሰው ከሆነ ብትፈትዩ ሰው እግዚአብሔር አይፈተንካ ይልብሃል ማለትና ለማንተውን በቃ ይወሰን ላኔ ይሰርን ችግር ይውልስ ገዛ ከተረፊ ክብላተሎ ዋ تسرني دلي كوسد خاي دلي أنا خامي كل أنا خامي جورك نبر بزي بعاخا لا يك خد أنا زي لا نوعا مالتي للي مالتينا مسكينيتي أنا كوراتي مالتيو يا حق إني أفقاري يعدلكم يواناتيون يا وداتون مالتيو حق إني أفقاري يعدلكم كابلبات تفقركم تخوركم تحاسبلكم مالتيو ويا قالتون هم لحسبلكن لفكركن لرهره يالخن أفكاري لبا مستوعلي يهابخن مالتيو فرها እግዚአብሔር ለዕልማንም فرها እግዚአብሔር ድንሆ ማለት فرها እግዚአብሔር ድንሆ ሰብ ጽቡቅና فرها እግዚአብሔር ድንሆ ሰብ يعدلخن كلكن يدلي مالتي كوراتينا لو ما أنت أنا بونت بق لو علي ياب علي بوتة تدخن قبل أنا ونتفتن كل درجة كل انتن زي جزم عليك فتنا يوناي الفتنا بونت لايون و أنا تدخن قتلو أب على خات فتش لغايو بتعمل جانك أكام على تكوراتينا بزقات عمنا لو ما أنت ياو بتعمل دسلو لكات فيديو لا أمهار يبوني لا ولا تدنقصت لمهربوني وحنا كابز نقطة تدنققنا بق كاب محلة كفتي بوتا كفت فرنجر غيرنا علنا بفاكتورا غيرنا بواستنا غيرنا تنقز صبغي مالتي مكنياتو ياو نايلوا نقالي يخرعك نقر سلالخونة ناونجلنا من كرك خطك سلالخول مالتي እና ኩራቴና ለማ አንተ ቪዲዮ እዚህ መስል ነው በአጻለ ቪዲዮስ ካና ራካ እንግዲህ ሰሰናይ ነው አልኩ ሰክሰናውተኩም በድጋሚ ቻናል ያሐደስ ትሆንሁም ሰብስክራይብ ናገሩ ቤተሰብ ይኩኑ ማለት ይቆናና ኩራቴ አይخفلኝ ቤተሰብ ማላይቀርሁም ያው አናጽሬቱማ ኮሜንት አምጡ ድጋሚ ማለት ይው ስለትገሩልኝ መብረታ ይغنيልኝ ኩራቴ ያለኝ በጣም ለመስከን ማለት ኩራቴ እና በድጋሚ ተሰናዩ ተጽበው ተጠዕሙ መመቻው ለበለን አኹም ናልኹ
ብዚ ክሳነዕተኩም ክቡራተይ ባይ ባይ።